یوم آزادی ءِ موہ ءَ چیف آف آرمی اسٹاف جنرل سید عاصم منیر ءِ نیمگ ءَ چہ پیسریگیں فوجیانی شرپ ءَ مراگشے اڈ دیگ بیتگ۔ I S P R ءِ ردا مراگش ءَ ریٹائر فوجی افسران ءُ ورناہاں مزنیں کچ ءَ بہر زرتگ۔ آرمی چیف ءَ ریٹائر افسران ءِ خدمتاں خراج تحسین پیش کتگ ءُ آہانی کرد ساڑتگ۔ آرمی چیف ءَ پیسریگیں فوجی افسران چہ دزبندی کتگ کہ آ پاکستان ءِ دیمروی ءُ وشحالی ءَ وتی کرد ءَ ادا بکناں۔ ہندوستان ءَ یوم آزادی روچ ءِ درگت ءَ کشمیریاں یوم سیاہ ءِ روچ دارگ ءِ جار جتگ۔ لائن آف کنٹرول ءِ دوئی نیمگ ءَ چہ سرجمیں دنیا ءِ کشمیری مروچی ہندوستان ءِ یوم آزادی روچ ءِ درگت ءَ یوم سیاہ دارگ ءَ اَنت۔ مقبوضہ وادی ءِ سرجم ءَ دربندیں ہڑتال اِنت۔ وانگ ءُ زانگ ءِ بنجل، دکان، بیپاری بنجل ہم بند اَنت، چشکہ ٹرانسپورٹ ہم معطل اِنت۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی یک روچے تر ءُ تاب ءَ تربت ءَ سر بیتگ۔ سروزیر سرفراز بگٹی ءَ شہید ڈی سی پنجگور ذاکر بلوچ ءِ لوگ ءَ سر بوتگ ءُ آئی ءِ شہادت ءِ سرا فاتحہ وانی کتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں گوں دلپدردی درشان کتگ۔ کوئٹہ ءِ ریلوے اسٹیشن ءَ ناشناسیں مردماں دستی بمب ارش کتگ۔ پولیس ءِ ردا دستی بمب ارش ءَ 11 مردم ٹپی، چشکہ یکے بیران بوتگ۔ اے ارش ءَ ٹپی بوتگیں مردم طبی کمک ءَ پد سول اسپتال ءَ برگ بیتگ اَنت۔ کندکوٹ ءَ ڈونگاں گشتی پولیس ٹیم ءِ سرا تیرگواری کتگ، چرشی آسرا سئے پولیس کارندہ ٹپی بیتگ۔ ویل ءَ پد ملزم جستگ اَنت۔ ٹپی پولیس کارندہ طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ کوئٹہ ءِ امداد چوک ءَ دستی بمب ہم دزگپتگ۔ پولیس ءِ ردا ناشرکاراں نیمگ ءَ چہ دور داتگیں دستی بمب نہ ترکتگ۔ پولیس ءُ بمب ڈسپوزل عملہ ءَ دستی بمب وتی قبضہ ءَ زرتگ۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ زہرشانی ءِ نام جاوراں نگیگ کنگ ءِ کوشش بوگ ءَ اِنت۔ بلوچستان ءَ یک پندلی ءِ درچ ءَ اے ویل پیش آہگ ءَ اَنت۔ سیکیورٹی فورسز ناشرکاری ہلاس کنگ ءَ پرعزم اَنت۔ جیکب آباد ءِ نگیگیں جاورانی ہلاپ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ مزن دگ بند کتگ ءُ پولیس ءِ ہلاپ نعرہ اوگام جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ ہمک روچ ویل پیش آہگ ءَ اَنت۔ ڈونگی ءِ گرودار ءَ سرکار ءُ پولیس بے سوب اِنت۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، من اے سیاسی آسر ءَ سر بیتگاں کہ 9 مئی ءَ فوجی تنصیبات ءِ سرا ہرچ ارشے بوتگ، ہما جاہانی پجار نشاندہی ءَ جنرل فیض حمید ءِ کردار بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ جنرل فیض آرمی چیف تعیناتی ءِ وہد ءَ ہمگرنچیں کوارٹر ءَ گوں کوشست کتگ کہ آ آرمی چیف جوڑ بہ بیت۔ اڈیالہ جیل ءِ افسران نیمگ ءَ چہ بانی پی ٹی I ءِ سہولت کاری معاملہ ءِ سرا آئی ءِ سیل سیکیورٹی ءَ تعیناتی اہلکارانی نگرانی ءِ فیصلہ کنگ بوتگ۔ جیل بنشون ءِ ردا سیکیورٹی ادارہانی اہلکار ہم سیل ءِ کش گورا تعینات باں۔ سیل ءِ کش گورا جیل عملہ ہفتگانی سرا بدل باں۔ اولمپین گولڈ میڈلسٹ ارشد ندیم ءِ ہمراہ پریس کانفرنس کنان ءَ کامران ٹیسوری ءَ گوشتگ کہ اللہ ءِ منت وار آں ءُ ارشد ندیم مشکور آں کہ آئی ءَ قوم ءِ عزت ایر کتگ۔ مروچی من ہوار گورنر ہاؤس ءَ ارشد ندیم موجود ایں۔ گورنر سندھ ءَ ارشد ندیم ءَ 20 لکھ کلدار، یک پلاٹ ءُ آئی ءِ کہول ءِ مردماں آئی فون 15 ءِ تحفہ داتگ۔ کراچی جتائیں دمگاں شنز ءِ رد برجاہیں۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ 16 ءَ بگر 19 اگست ءَ ہورانی پیش گوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی کراچی، حیدرآباد، ٹھٹہ ءُ بدین ءَ ہور شنز بیگ ءِ گمان ایں۔ محکمہ موسمیات ءَ اسلام آباد ہوار ملک ءِ ایدگہ دمگاں ہور ءِ پیش گوشی کتگ، چشکہ بازیں جاہاں ترندیں ہورانی گمان ہم پدر کتگ۔